رأيت شمائل الإنسان تسمي مكانته فطوبى للكريم يرد السوء بالإحسان فاضلا وذلك صاحب الحظ العظيم وذلك صاحب الحظ العظيم. على رسول الله وآله وصحبه أجمعين ما بعد. waxaan ku soo dhex jiray aayadkii rasuulka sallallahu alayhi shalay waxa ino dambeeyay waxyaabo xun xun oo jahiligu sameen jireen oo rasuulka sallallahu alayhi Allah ka ilaaliyay oo laga xifdiyay baynu somar aayadkii dhacay intuu rasuulku sallallahu alayhi makkah joogay ama aadiga makkiga ah baad alkitab ama baad alquraan آيات أولى من هاي آيات آيات الإسراء والمعراج. دل من تنام على دل مية ما كل جس قاضي إلى بيت المقدس لجيء كدم نسلان لقطة إلى عرق الله سقط. آيات داس وآيات دعائين تنام المكان جوي أولى بالأوران كرب بعد الكتاب على مدى أولى بهاي آيات إنه محمد صلى الله عليه وسلم له كرامي رب سبحانه وتعالى كقوي. قصة مركة الإسراء والمعراج وقصة يما معجزة متواترة والنبي محمد صلى الله وسلم عليه حديث فربضان وإلى صدن قاري زي كذا سوانتاه قرآن كرارنتا وكهضي وما لبنا لو كتلنا نشيد سورة الإسراء أما سورة الذي قالوا سبحان سورة الذي قالوا هي سورة النجم فرانتي هو فقصيه من أهل السير والتاريخ والحديث والفقهاء المنطق عاد ابن كثير يا شيخ ابن تيمية وحيليه وحديث الإسراء والمعراج متواتر ومتفق عليه بين أهل الحديث والسير وهو كذلك ثابت بنصوص قرآنية صريحة فهو قطع الثبوت قطع الدلالة ساسي تلمامية إن قصد الله بل أرى أدى ميسا أيوة إسان الله شيخ البقى رحمة الله عليه قصد أيضا كتاب كقري لو يقانه صحيح الإسراء والمعراج qisadan ayada dadka qaar kood waxyaabo badan oo kamid ahaan bay ku dareen oo waa la bunbuniya khaasatan Soomaalidu waa ku dhibanay ajla farbadan ayaa ayan ugu leeyahayna maxa dheelmintiisoo nin kasta wuxuu doonaa iska sheed arkaysa sidaa darteed waxay keentay culimada ku kaliftay inay mislaantay baaraan wixii sugan ee Nabi Muxammad ka sugan iyo saxaabadiisa gooni loo qoro waxaan jirin ee sheekada ah iyo sheekada raqiiska ana gooni loo saaro maxay yeelay aayadka nabi maxamed iyo mucjisooyinkiisa sugan baa ku filan soo ma nabi maxamed ma aha shakhs u baahan in been lagu taageero shakhs u baahan ma aha waxaan jiray in loo dhadhoobo inta sugan ee xaqiiqada inaad barato kaliya kugu filan inta weyn nahaynba mucjisada nabi maxamed iyo aayadkiisa sugan iyaysan ummadu ka warqalinba nimba qadar bay u joogtaa nimba heer bay u taagan yahay marka adu waa sunna sugan iyo xadiis sugan iyo mucjisad sugan heli karaay waxaan jirin la dhoobo ummada lagu sheekeyo mushkilo wey sidaa darteed kitaab buu sheekhu ka qoray loo yaqaan saxul isra wal mi'raj asoon dhameystirin buu ka geeriyooyay raxmatullahi alayhi waana kitaab matbuuc ahadiis ma ka fara badan oo ku jirta saxul bukhari saxul muslim iyo sunan kii misaniidi macaajimta ayaan isku lifaaqayna sayna u soo baxda qisada oo dhameystiran in kastoo in xadiis baa isoo ogaleen laba xadiis oo isku lifaaq riwaayad kale isku lifaaqo la jamciyo way ogol yihiin ama laakin xadiis kala duwan in la isku laro la isku qabto may ogolo laakin maadaama mas'alatu siyar aan ku jir hadda qisadana hal xadiis bas ay ahayd waanu jamciyeena kadibna xadiis waanu kala ishaareyna qisadaas isra wal mi'raj xilligay dhacday waa mas'ala khilaafiyah in dhamma ka muttafaq bayn culamaa bas aan ku gaabsanaya qisada waxay dhacday بعد البعثة والنبوة نبي محمد انت النبي اللي قد قلت اللي وحيه يكذب بيد عليه باتفاق المسلمين وحيكروا بعيد باتفاق المسلمين قبل الهجرة لبضع الضرفة مجمع عليها نبي قلت انت اللي بري النبي اللي قد قلت اللي وحيه يكذب بيد قصده عليه انت وصن ما كب حين يهجرون واد عليه لبضع الضرف اما بشي اهيد سندك اهيد مالك اهيد wuxuu dhan khilaaf ba ka taagan
وحاكلوا مجمع وربا هنين إني هذه النمط على القرآن كعدي دال كمرا انتانا بد الوجود لها يا سما طيب إلهي سبحانه وتعالى سورة سبحان سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سورة سبحان مركز سبحان الذي أسرى برب الله اسم عض لغم إيمان إنه حاله سبحان الذي أسرى وحان نزهان الله دلمي بعبده أدون كسي دلمي عليه بمحمد لمده بالنبي لمده بأحمد لمده بعبده بالله محايا لو تشريف نبي الله كرامين وماموس احترامه إلهي سبحانه وتعالى هدو كوقر هينا الأدون كي ستاي وأدون نبي الجود وين لوه جرائمت خاصة وشرف الرب سبحانه وتعالى أدون كي سا محمد أوقر هيوه مركوا إلهي تشريفه إصره نسيدي سبحانه عاب علمه وأصير في الليل هبين كلا سعيد قورها أما ديال مذكاء أي سيسي بأسر لك عبرة فأسر بعبادين ليلا إنكم متبعون وحي سعود كهبين دعا أي إسر الله يقانا هذا هو يسعود كهبين دعا هذا إسر الله يقانا أما مصر لك عبرة محال ليلا لوكين ليلا وظرف عدين يا موحلق يا موقت اللي عدين هي سعود لك حلق دعي وبالتالي هو توكيد أتكيوي ninka walaa aanay majaajto xaaladu maalinaanahay oo maadaama israal loo yaqaan socodka habeenka dhaca ama loo tabal caareysto loo ergistay socodki maalinka dhacay ninka saaran lahayd majaaj waxa la soo dilay waxa la yiri warka waxa kuma jiraan leeylan habeenimo marka waa tawkiid iyo adkayn min almasjid alharam allah wax dheel cida wax dheelmiisay oo rabbiyo subhanahu wa ta'ala quraanka cadi ninka la sii qaaday la dheelmiyeena bi abdiyo nabi maxamed oo حلق بالمتان كي هوس دعاية الليل بالليل صدح قلوب الرهيسة حقيس عواك وكب الله وضي إلهي بعدي من المسجد الحرام بالليل كرحلبه إيا وحوصعك أنبقات وكب عاي من المسجد الحرام من المسجد الحرام وحاصور دقال إن لو جيد حرم كوران وحاصور دقال إن لو جيد مكك هلقيت وحاصور دقال إن لو جيد مسايد كالكتر كيس حرم مسجد الحرام كاه oo goobta lagu tukada kaliya waxa suurtagal ah in loo jeedo kacabada laftirkeeda intaba quraanka waa ku yimid sida darted ahadiisa oranaysa nabi maxamed waxa laga sii qaaday misalka dhaxdiis ama guri u laha makkah ku yaalay baa laga sii qaaday kulliba iska horman maaya maxay yelay quraanka waxa ku sugan ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام إنما المشركون نجس فلا يقرب المسجد الحرام بعد عام هذا ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه إلا الذين عاهدتم عند المسجد الحرام فما استقاموا لكم فاستقيموا لهم إن تابعوا المحيلين حلوجد والمراد كله الحرم آيادها سؤال وحل لقها الله ياي وحرم كاسبرا كيسا بلقها الله أما قوله تعالى هم الذين كفروا وسدوكم عن المسجد الحرام إيوه والمسجد الحرام الذي جعلناه للناس بعض العلماء حيليهين مسجد حرام كان لشيغي وأرض الحرم جميعها بلنا حيليهين مئه هو مسجد كاللبتكيس اللي قلت كان محايا لأن المسجد في اللغة وحاوية موضع سجود ليس اللي قلت سجود أموي اللي قلت كان لكن مركا اللي عبرها إيوه كعبضه كالي لأن محمد محايا لقوري فولي وجهك شطر المسجد الحرام من المسجد كلهم باللوجي ذا هدي أجوك ثم كوكل ما يكعبد الله افتر كذا الرب وقوله تعالى لا تدخلن المسجد الحرام لا تدخلن المسجد الحرام ما محي ومكة مركة مكة وحال لعبري المسجد الحرام حرم كودان وحال لعبري المسجد الحرام كعبد الله افتر كذا وحال لعبري المسجد الحرام سيدا أدرت قوله تعالى من المسجد الحرام وانت هو احتماله ما كان الصو أروريه نبي الله محمد حرام كمان بحسنين ما كان كمان بحسنين إن مساجد كلفتك سلقة قاضي يقول جوري درس كلا هاي أصو أول هاي أما عقيل جوري يش أما قبل ما جاء أمهاني أما خديجة جوي سلقة قاضي أنت بس بتقلب اسمه الجديد يان أو مسجد حرام بالليل يشوفه محاوله هذا جوري أما بيت ما كوي على أول هذا هاي
انتو بقى في القرآن كنتوا استعمالي مرة كما كنتوا استعمالي مسجد الحرام مرة هو استعمالي كعوة اللفتر كي مسجد الحرام مرة حرم كود الله استعمالي المسجد الحرام. طيب قرآن كان مركز الله وعبري رحلوا وحي كبلا بطي مسجدك أما مكة أما حرم كبلا بطي حقيق كوية كي يصروا حقيقك إلى المسجد الأقصى مسجدك الديرية في قابة لي أقصى روح الله وعبر مركب مكلا فيري أما عربي وقريش لأيه ما البركيسن أو عبادة اللو آذة أما اللو زيارة الله وقعه وقفك بالنسبة لمكة أما لقريش مسجد كاسا وقفك. طيب حتى مسلمين تحل يا جوكت مركب الله فيري مسجدك أما قوبت بركيسن اللو آلي كرسالة اللو آلي كرام عبادة الله نصف الكراي مسجد كاسا وقفك. طيب الذي باركنا حول هذا ليس وان بركين اغار كيس حق الدين تكو بركيسنا انتا سانبيو ياكو عباديسن جرتو جوغي جرت حق الدنيا مكا لأيغان وادو بركيسون بيري لهو دول مصنعه برواقعه انبيو بغن واسكي قدم بيس نمي قم حق جيدو محياه لنريه من آياتنا بالي انا نصوتو سن آيات هايغ او وحصو اركو نبيكو ايه اللوك حي الله سيقاد حدا لوده لنريه آياتنا من بعد الاستعمال من بعد آياتنا بالي إلا آياته هنا هم الروح على بصوص كره قيله وين بعد صوت النبي صلى الله عليه وسلم كاس. طيب إنه هو السميع البصير برك القرآن كاس أي عدي تفاسيسنا حديث ذواكنا نبي عليه صلى الله وسلم عليه بين أنا عند البيت بين النائم واليقظان إذ سمعت قائلا يقول أحد الثلاثة بين الرجلين علوا حيليهين قصة وحي أهل صابك يقول عضي يؤجده يهدو نبي محمد بالا دجني تثبيت بأهل وحي كلي أهل ثمرسين وحي كلي أهل نبي إن مستقبل وإليه لدرنسي محايا لي قصة وحي كدن بيسي بيليهين أي كحك دي رحلة النبي محمد وانتو مكاكاكب حيو طائف تقاري طائف بطريقة سوى دين تفافني وكي نبي اللي سورة فادي وسورهم قوبي إيه حتى عيال معلمالي عروت انت الوكعي برقاح اللو قاتل بلح توري أصبح أدول بهار سنة أمكاك سلبت وإنه حتى أمكاك سوقلي وإلى أمان قلت قارك أي سيئان وصاوك سوقلي رفاتك أبداً كدد أيالي بالسوهات مضاعفي مكا أسوالي وبلغاسي قادم عليك تحيلا مركب حالة قريتي كخير بدن وكان نعفي بدن والنبي أنه خير بدن أنك مسلمت أنه خير بدن. طيب صلاه هذا دكتان بهدين كوه الرسول صوفا جلوي لين محمد وحقسم الصلاة خير موضوع وحل سود جي عرك الله كي أنا شيء وآخر بدو صلاة لعبادة كلها الله مركب وحياة هي الثمرسين هي قلب الدجين هي تايرد هي حجة أرك بيوه هي النبي صلى الله عليه وسلم إسره ما دام وقصه الجوبي رحلة الضيف وآية صلى الله عليه وسلم عليه أرى مركب النبي محمد قولي عند البيت كعبد أكتر المسجد كأكتيسة أنو جوبة وويلة حقا إنا سيخان كتلا قليبه أو دحيا ننهر دي ننسجيرة وكان إنا سيسي قليلس وشنقض وردان يروح الله هاي وردبعض قرنس وضحكا دينيس لكن حيوه لغاسي جيدة هاي نتواقع مركز سوحا لويقا نبي النائم واليقضان. طيب يا وحان مقلب إذ سمعت لو سجيري لو مقام إليه ولو ردو مقام إليه وحان مقام إليه وصدح أن النمت كم أحد ثلاثة ضد اللجي في منك تحويها لي ففرج عن سقف بيتي وأنا بمكة سانقاف كورد يلا كعي إذا الله قاب بحن مايز إذا موت النمت تعبان آدم موت هذا الضاقة وكبح كتابين جرمين ودرد يكبح كتابين دبو كيزنين إنه الكورد بحوافع لكن ضاقة الباب فرن من الميش الميري كريم بامرة. طيب سانقاف في بيت جريجة شين قد كره دربي كره على قد أحبه فرج عن سقف بيتي وأنا بمكة فنزل جبريل دربي كره الله بني سانقاف في كره جبريل بابرتك سودري جبريل محمد إبن بن بسوار كان لو على سوبر تاب وأنا نبو قرن هيا فانطلقوا بي إلى زمزم نعم مكلا قاري جبريل منك لسوا عليه ملقا هاي قاري أي وحال لا هذا حق عيالك زمزم وحان صومر النبي محمد إن قلتان لقسمي لابت إلى حدون تال الجارسيي وهذا كور أصوى شنجر أما الحجر ما لقلي
مركا خدرنا وحالو جينها يا حق ربي الله سيقالي كل أوسن نبي محمد وليبي أرك نبي كل رئيان أوسن صامرين بالله وضع صلاة عبادة بهارو بهم بالنبي قال الله سوى صار هيا وحالو بها يا تطهير كي وركا خطر صلاة الله سبي يا ديار قرو يا وحيانا بشرك يا خلقه وسعود القادان كريم بالنبي هذا اللقب لي مركا هو تثبيت الوجين سفر دير روحك وقلي والله المثل الأعلى وهذا المير سفر مال دير سفريس بابور هذا الوقت سلبتوا إذا لبحين إياه بيها لصحة إياه نفتغي وحي ماشي كجيرونا إياه قراصة الله فيرنا إياه بابور كبوليش سلبوجين إياه محايا إليه وحدوك تهي سفر دير بتقليسة نبي هذا مركا حيوب باهي روحوجين بهم بوب باهي سادر في الزمزم بالقي والا ديارين كتب على قضايا دول ما لان عادة هون فانطلقوا بي إلى زمزم فشرح عن صدري وفي الرواية ففرج عن صدري فشق من النحر إلى مراق البطن حلمك زمزم اللي يجي يا اللي يدكتبه ورقا صبرتا لقب الله ودونتا ودونتا لقب الله يا علوش الجلعي ولا حدونتا يا اللي دلعين والله جاح ثم أخرج القلب قلبي ونهى لسبحي قلبي ونهى فؤاد وأسكمت قلبي هو عربي فؤاد هو عربي أما صومالي الآن بالك ونهى وتقانه بارك معها بارك مسألة كلاوت بالك ونهى الله يقانه فأتيت بدسك من ذهب ملآن حكمة وإيمانة مركز وحالك ينوى حيروين الذهب وكب وحو حكمة إيمان سيد رب حنا ربي بايق أنا رسولك الله شريف إن أمر ميسا واجب هو ثم غسل البطن بماء زمزم على شرار نقي به زمزم بالغرق ثم ملأ حكمة وإيمانا على شر يغلب يومنه يجوفك وعلى رب حي إيمان يحكمت بل مرتي يحكمت إيمان بل رب حي نبغى مركمينكو كي إيمان بلاي هاي وحياه حق الرب ذي كي إيمان ده وكرمه ندى زما نبغى حاله بحنا يا واحد مي إيمان لو رب حنا يا واحد كستي آيات كستوا كأنه سيد وقت لا والله وراي ولقد رأى من آيات رب الكبرى طيب قلبي هذا عرش وقلم تاي ثم أطبقه مرك حياه اللي رب حي وواحد مي إيمان لو جنبي أيا الله دبالي ثم أخذ بيدي هذا لك عنايا قربك على قبضه النبي صلى الله عليه وسلم قعدت على قبضه وأتيت بالبراقي باش براق الله يغن أي اللي كاني وهو دابة أبيض طويل طويل فوق الحمار ودون البغل بنو صلى الله عليه وسلم ودابة أفرد كسعوتا أما لما كسعوتا أما صدح كسعوتا أفرد كدا سدو تسايو لفظ دابة ودابة عضب بنو صلى الله عليه وسلم وعدي وين الديرين دميرك هو كديرين بغشنا حقوق بيكا قامني بغشنا حقوق ايكا قامني رواية كلا احمد يترمد ايليه وحوله من حديث انس وحكو دريسا اتي بالبراق ليلة اسري بي ملجما مسرجا وحيوان او يفسير فرس وكلا اما بغشه وكلا وحالي نبو حالي كنيب راسه لا حكمي لجانب أكو حرام قورنا وسارين مسرجا فاستصعب عليه فقال له جبريل أبي محمد تفعل هذا يقول النبي كسر دوالي أبفوشي بيديدي ويبقى ليس الله غيابا ويبدودي هل بيرغب توكلي ويديدي جبريل بقى الله له من محمد باسده يريسا والرغم بك ويسبه فما ركبك أحد أكرم على الله منه ولي أبو رنين محمد منك كرام بضان أو كخير بضان أو كشرف بضان هرتيك مصوفولين برو ببرك على مفول هذا هو بدويسا مئة تقارن منك كقرب تالين حال اللي بح ما أدرى نمان أقوانين بالله كريت نمان أقوانين بالله كريت مركب وين أقوانين مئين ما يبدويدين برو جبريل هدانا هي براقي فرفض عرقا فانتفض عرقا الرواية كنوي مركو واسكون حي براق واسكون حي ليه ببحسمي قلبي ونقض إلا مركو موسى قرني حالي إن كان محمد وهي رسولك إلهي وهي كوان خبيب الله وذا بودبوتك محية
أبصدر قشوي أبصدر قشس كلا اللي بالي حديث كان حاول يترمي يا أحمد أوري وأنا أحسن الإسناد سو شغل بان الشيخين مرضى ما هو نقل بالي وأنا حي ليه بدنا وكيم نبي مركز قلت الإمام يا هدنا حوارها إيوه حوله وكو سعوده إلا المكي إيوه بيت المقدس إيوه مكة قريش مكة يسفر يسد بالله ويسيس عنجرين بالله ويسيس عنجرين أورت قيرزية قيلة لو تلقى لسعودك يا بالله سيس عنجري بالله سيس عنجري الله مبلود لحنا بريد يسفر قوقان عنجري بعض الروايات الحشيش يحلي نوم حلوه من بعد العشاء إنه أها بعض الروايات قبيلة طلوع الفجر أنت واجب برين كهر وحير كده من النبي صلى الله عليه وسلم صباح وقت كذي مكة مركو جاب القائل يا وين كل يوم حوارا عجهي نبي تلمعوري يضع حافره عند من عند عند منتهى طرفه إيش بالك إذا ماشوا كده يقف كده يسافر جيني يا مركي قادو إيش ماشي قبته دي ككل حقيقي لا أروح على غيره بحال كده قادي مين كده دي يسافر كده من جارس وكل شيء صار مال ماله هذا وده لوكا تبنايا إيش هذا حقيقي قبل إيران إلى تمر كيلو متر بيش أبو قبته مركب لوكا بنايا عيش ابن آدم كه ويا لكن أسرق براق إيش أنت دمي أنت يفقني دمي أنت يجالس من لقان وحلاقي يا بابا إلى مقدسها مر من أركش أصور دقل إنه مر كان إيش النقي يا صنام تني يعني الموت يتمان كيلو متر أسرق إيش أنت دمي ربي بيقان ضي لما دي الموت عند منتهى طرفي جبريل يا أنا محمد ماشي إيش هم وقبتوا إستاج لما دي هني براق إيش يسمى ماشي قبتوا قوم كده يالي طيب ما دام لك روح عضينا هنا وحنا أنت سعودي سنينا نبي فور فركبته بالك براق أنفولي سمالي صورة يسين جرينا المدة فرس حاجة دم بكاء جربابان اللي حاجة فورا جبت وروح سنوات سكر ميزان أحجر ما إذا بتروي وهو حد اسمه هندي دكيم ذاك سوى صور كي يقولون كقدم بيه هندي ذي إيشي أنا كان بحق سكيم طيب وأحجر ما نك يقول يسوي يا لنا هجبو معد ما أنت يا محمد رمى يسوع صوارك تبراق بجرا يا إيه رمى إن منا ما واحد براق أركب أصيغ المهن أصيغ هالك تلبانه كبحي هو حيوان بقل كان حروف قابن بقشة فردها كدر وأقول ديريني دمير كانوا جرا أنت بعلم الجاية قارك هو جور قرصن بوكاها ودقديه هي ألعاب تدي وحيدة قبته حاجة دم بفرس بوكا جربابا كوسي حرم يعني وحش كده دعين صورة وفي النهاية نحن فوله شيء قرح سنوي مركوا إلا قرحية لفظ الملائك أنا ما كنت بن آدم فهو حكب بسيسا قبر قبر يدمر نمو انت قارك وين قبر لو يكيسي إنه فرس بقل يدمر نمو كان نقوى الشيء قارك دمدي هولهم وين لقد يقو هدنا إنه دول هيو كعيا لشيء قربه وين لقركبه بل حيابا سوريستين وحبا يركبين شيطان بأوحي ورمني وإن الشيطان لا يوحون إلى أوليائهم ليجادلوكم كسر فركبته نبي وانفو صلى الله عليه وسلم حتى أتيت بيت المقدس وانفو لي إلى أن تجد بيت المقدس بعض الروايات حتى لنا محمد إي جبريل يحور آد بورد براقا سارا جبريل ودافه وأنا ودافه وأيب براقا جبريل ودافه وأيب جبريل أسنى ودافه وأيب إن دير سوي شنين بلغي يابا إن حواره وسكر بعنا وصور دقل لكن جبريل حواره يرماهين سيدنا محمد كسوغا وحقوق النبي محمد وهذا أرك لأي المالك فرعون وتوحيد مخد واقع جاري إن كسو الدولي وصلاوة الدباد أفر مركو كالقالي بأسود الدولي كسو الدولي أسود إن جارسيني ما دباد كساريبه وأول انتقلت في الترمذي وغيره وحديث صحيح حول إن كزوف الدين الرازي وإنكري إنكار كسونا وحمع على ماه طيب حديث صحيح حول حول صلاة الدباد من كسو هذه وكسو الدولي نيل نحن نسوب فرعون كوا يو لقى هيا بوي نيل بنتان في جيان صاري بأسوا أن توحيد قارن طيب محمد يا لولي مخافة أن تدرك الرحمة مجرم كان مسلمين تبابي اي خلقي كان ريبي اي نوم مصدب كان قيستي انو هذا موكو عذاب كربارك هل كان نفط قواتي عائد هذا كي يرمينه
صادرت وحنك سوق عين ما إلى أوجي هاي أفنك صارب ما كنك حوارها فك عاية من اللي جاري كرمه وحلاقي يا با إن أي سوين شنو هي صورة قلبي لفتك يا هوس صيغ قلبي بعوي كاديري لفتك يا ما في عران كهن أنت لازم كرسان لها ما يمرك حير وحان تريد بيت المقدس فربطه بالحلقة التي يربط بها يربط بها الأنبياء مركان بيت المقدس مساعد كله تلي تيرك الأنبياء كحر جرا براقا لأن البراق وحن كفى من سياق حديث كي لفظ يدان سومر الوابة إن هذا كور أنبياء يفول جرا أما ملائكة قاركم أي فلان أو أي حيوان لسوي فول جرا إلا ما راكبك أحد أكرم على الله عليه ذلك الوقت دابل لسوي استعمال جرا تاكم وقت marka tiirki lagu xiray jiray anbiyaadu gaalka ku xirin jireen baan nabi ku dabray bartan ku xiray misalawo dabraba afa qoblaha soo loo dabraba tay halkaas aan ku xirayba thumma dakhaltu almasjida fa sallaytu fi rak'atayn masajid aan galay buur masjid al-aqsa aan galay wada yahuuddu haysat muslimiin tan hanilo diidiyo ka dhacay laga waayay masajidkaas aan nabi ku tagay sallallahu alayhi wasallam ركعتين بان كنت كذب لا ركعتين أي كنت كذب ثم خرجت ما كان ركعتين كأنت كذب أي النبي أن صوب حبه هل كان ما كان لما ركعتين كان النبي قلت كذب بعض الأحاديث وحيت المام يان إن أنبيه إلا تكذب أو تجي وأنبيه في ربان ماشى النبي وكلوك المج كذب إلى من نقضي أحاديث بركين وحيت المام يسامر كنبي محمد تي لو صوف رضي الله صلى لها وحيابه اللي صوف وحيوري rabbi ula soo kulmay asoo alaabaysuna karaamaysay u soo noqay markaas wuu istaa isku hagaaga maxay yeelay boosaa u tagay cid hortii hortay tagtay lamaar alaabta la soo siiyay mucjisaadka karaamaadka nin hortay helay matii saadarteed ya umul qawma aqrawm li kitaabillahi hadda number 1 ayuu weey isku hagaaga inna kasirna xuleey siyaqa safiican maxay yeelay bacda al wahyi wa bacda al karama wa bacda al mi'raj مركز وكفي عن تبي إني أستوى ملاك أمبيرا كلي، لكن مركز النبي صلى الله عليه وسلم سعودي، ليس عضو حلق المتناور لهين، أيوها، صادرت المركز وكفي عن تبي بوليس، يا قندم باح يقبل بوليس، على أي حال لبعض رواي بوسويهين طيب، ما كان لبعض قر بدي عن بلقيا با، أو مركز ورنا السلام يسودون بوعيد قولوا تجيء، مركز دم وصل نغير حياه سويتس، يا الله كنا بدي نوصلن قرابتي، لون قر بودي كرتها، اسمه دي ليان. فجاءني جبريل عليه السلام مركه دنبه النبي ان كنت كاي مساجد بيت المقدس ركعتين كنت كاي ان كبحي جبريل با وحي كاني بوري جبريل وحي كاني بوري بإناء من خمر وإناء من لبن روايه النبي وحي له سعودكي ودخي مكه الى بيت المقدس اد من اوغو اوميو مكان بيت المقدس تي انا اومن او حراته مان تي حوارا لدين غرني زاد دبيش كليه كو فلان أبا ربك إلى أن سوما معجزين كجروا وضع بيا خارق العادة ما كان نبي حوه عن دريم وحرادي أم عن دريم لن أمي وإن بي الله كانوا عاني وحليك نبي ورويل خمراء يويل عنا طيب فاخترت اللبن عاني مع النبي قاتب فقال جبريل عليه الصلاة والسلام اخترت الفطرة روايك لو حيا هيد فلمن صرف جاء بقدحيني أحدهما عن اليمين والآخر عن الشمال في أحدهما لبن وفي الآخر عسل فأخذت اللبن فأخذ اللبن فشرب منه فقال الذي كان معه القدح أصبت الفطرة لما ويل بالك يعني ويل أنت مديك بالك يعني ويل أنت بديح بالك يعني مر بهد البيح يمين ليس لجمد مر كروح على الجن لك لفي عين الله يلبيح وحكي يمدي نبي حرمك وحان دورتي ويلك عانا بان دورتي ويلك عانها منك كيلو جبريل او ملك لا مركان ضم يستي اي وحي يلي وحاد دورتي دين تبا دورتي ايمان تبا دورتي اسلام نمت تبا دورتي نبغوتي ويلك قابك وعب ايران ويلك سكوها بوريبا وذيبا ضم يستي هل كان صاريب لا شيء مركا تحكب كعبش مركا تبضوك قبانية انت قدم بيس مركا في هنسان يسوف اضوك طابان يقول يسوح وينا هين الا ويل عانلو كان ويه جبريل ما كان يريد بروحه دور التسيد في فتره الاهيل وانا قايدين تيد بدورت هل كان ما كان ايتمد وانا وحو اونك لا ورابي الاهيل وافجيه سيد الدين تاهي وحا لو سي قاداي هلكاس اي كو هيلن براق يا برتس كو هار دابد بتل كو خنت لا ما فرن
daabadu marka buraaqa bartaas nagu xidnaan marka aanu ka soo laabano rixlada rabbiga loo qaaday xaqiga loo aaday kadib nabigu ma ka soo iman doonaa laakin masaalka min bayt al-maqdis ila sidrat al-muntaha waxay ahayd salaam weyn mi'raaj weyn salaam baa nabiga loo qotmay waa socday xagga rabbiga daabada bartaas ku xidhan halkaas lagu sugeysaa ثم عرج بنا إلى السماء إلى السماء الدنيا فاستفتح جبريل فقال فقيل من أنت فقال جبريل قيل ومن معك قال محمد قيل وقد بعث إليه سماء أسوك يسوها دين ويحبت النوان أرقنه تاسا النبي حد فلين مركز سماء التي جبريل بايروها نغفر أبا بابك نغفر عليه ووضح نغفر وحاله واكما waa jibriil buuri waxaa la yaa kula socda qaala muxamed qolyaha markaa cilmi hayaa ka shaqeeya falakiyiinta waxaaba la soo taaganyan waxaan caad weeye wax jaraa ma ah nebi maxamed iyo allana waxay sheegahayaan oo inoo sheegeen meeshu inay tahay meel la waardiiyey guryo la galayo wey albaabba leh albaabku aad algara marto waa fakan meel ku dumaysaan la arki maayo shalaqowtuwa ka dhacaysa ميل الباب لو عيدا جوا محفوظا وجعلنا السماء سقفا محفوظا لأنه حكوا وحويا وعادي وعسكر كوري وحقها كي من مالها هو الدخان سكيمي على أي حال يا محمد ضايل سعدة وحال يماشن أمرنا على مصر وقاليه ما لمرت صوري في زمن الله قدر وكيمات ها والي قال قد بعث إليه ففتح لنا marka li haa fiisi waa haysta wax ka dhiman lama arko albaabka waa la furay waanu galay fa idaa ana bi aadama nabiyullaahi aadam baan ku baxay markuu uri nabiyullaahi aadam ayaan ku baxay farahaba bi wadaa li bi khayrin marhaban bil ibni saalix wan nabiyyi saalix ku yiri markuu arkay aadam ayuu soo dhawow gacmo furay ku soo dhawow wiilkii wanaagsanaayo nabigu wanaagsanaayo maxaa waa wiilkiisii soo ma asagoo ka beermay wuu isoo dhaweeyey khayrna ilaahay baa iga baryay buu markaasuu wuxuu ku yidhi wala nicma almaji jaa ama riwaayo kale wala nicma almaji ji'ta riwaayo kale waxay meel aadamakan ku baxay waan salaamay jibriil baa yidhi aabbaha aadam weeye salaan markaasaan salaamay aadam iyo ibraahim basaa waxay lahayn nabi ku lahaayeen marxaban bilibni saalix wanabiyu saalix ama ambiyar intooda kale waxay lahaayeen marxaban binabiyi saalix walakhi saalix inta kale walaalo wey ama laakiin aadam wa abulbashar aabihii wey rasuulka aabihii wey ibraahimna waa aabihii labaad nabi ka soo farcamay marka labadaaba aabbi iyo waalidooda waa adan yihiin waxay ku soo dhaweynayan rasuulka marxaban bilibni saalix wanabiyi saalix ama ambiyar intooda kale marxaban binabiyi saalix walakhi saalix bay lahaayeen nuuxna asnagoo ku jiray saddexdaasan rabaa saddexdaasan rabaa nebi maxamed wuxuu leeyay faidaa calawna sama faidaa rajulun qaacidun calaa yamiinihi aswida wa calaa yasaarihi aswida waidaa nadara qibala yamiinihi daxika waidaa nadara qibala yasaarihi baka waxaan ku baxay buuri aadam weeye nin fadhiya oo dhanka bidix midutuul fara badan oo dad u eg baa dhooban buuri dhanka midigna midutuul fara badan baa dhooban buuri ninka asaga markuu dhanka midig fiiriyo wuu muusadaa wuu qoslaa wuu farxaa bidix markuu eegana wuu ilmayaa bur wuu ooyaa wa arin khatara aadam baa marka nabi jibriil baa u sheegay marka ee yidhi waxaana uu markuu feeyana ooyayo kuwana markuu eego qoslaya waxaa weeye caruurta aadam ka beerantay basharka ka beermaya caruurtiisii inta ahlunaar ahayna dhanka bidix bay aadam ka jiraan inta ahlu janna ahayna dhanka midig bay ka jiraan midatuushan kuwa muuqatana waa arwaaxdii baa lagu yidhi wa haadihi alaswida can yamiinihi wa shimaali nasiimu baniihi fa ahlu yamiini khud minhum ahlu janna walaswidatu can shimaali ahlu nnaar fa idaa nadara can yamiini daxika wa idaa nadara qibala shimaali baka saasaa lagu sheegay sidaa wayaa la yidhi aada markaasaa lagu maray waa la dhaafay uma curija bina ila samaai thaaniya kasoo dheereeda xadiidkii muslim iyo keyrkiiba wadnaa samayo labaad ayaa la fuulay
فاستفتح جبريل فقيل من أنت؟ فقال جبريل أنا جبريل عليه السلام. قيل ومعك؟ قال محمد. قيل وقد بعث إليه؟ قال قد بعث إليه. قال فإذا أنا بابن الخالة عيسى بن مريم ويحمد زكريا عليه الصلاة والسلام فرحب بي ودعوا لي بخير. سمعوا لبعض بلتري وكما له جبريل يا خلاص على محمد ما الله فرين دره في زم الله درها بسوق على سود وارا مرحبا الباب كله الله فري مرك الباب كله الله فري مرق حنكو ربنا صلى الله عليه وسلم لما نقول المعلومات كها إيه عيسى ابن مريم زكريا يحيى من زكريا لبعض النبي أو المعبرات أها لما نقول هي ولا لها لبعض النبي ما كتب حينه هو اسمه الجواب صلى الله عليه وسلم مركز في السلامين أما عن سلامي سلام تبارك في أرسلني كده بيسود ويين خير بين يبي دعوين بود هل كان سلامي يتقى لغة النبي ثم عرج بي إلى السماء الثالثة سوى سد حد بلو قد بي سموك أنه وآن جون إلى السماء الرؤوس كيس الشم بقول أو السنة الله سعودة فرس قد يريد سعودة بعض الرواية دور بقول أو سنة ميش الشم بقول أو سنة الله سعودة يوحلو بين هيا البرقس كلامه من البصر يا لو ضافها هي او سلام لك لقادها هي او امد لا سي مرها هي طيب الى وديسا حدود ملها طيب ثم عرج به الى السماء الثالثه فاستفتح جبريل فقيل من انت؟ قال جبريل. قيل ومن معك؟ قال محمد عليه الصلاه والسلام. قيل وقد بعث الي؟ قال قد بعث الي ففتح لنا فاذا انا بيوسف عليه الصلاة والسلام وإذا هو قد أعطي شطر الحسن فرحب بي ودعا لي بخير سمعي صدحات بلتي انت وكلا لمري كدبنا وعنه وحان مركو ربوري النبي يوسف يا سمعي صدحات فردية يوسف بوري حال سيئي شطر الحسن قرح مالي كتمد جمال ايو قرح ايو بلع ايو قرح مالي كتمد انت لما اللي قبلها من لسي يا لقبل سي marka min aad u qoysan buu ah way soo dhawayn waan nus salaamay kadib khair bi ugu duceeyay Soomaaliyo wadan waxa ilaadaan nabi Yuusuf inay maxaanay waxa ka qorsana waxna soo tilmaamayna lama hayo waxa uu xub dootay min nabi Muhammad rabay lagu qorsan karin marka Yuusuf Yuusuf waxa ay saru ka yaleey baad culimada ee jamciyada isku day ahadiisan تمام إذا النبي يسوع اللي سيقول لك كلا بركة اللي سيء إيه النبي يقولوا عن أو قروح صن بس كده جمعيان طيب لكن أنت هكذا جاب صدوق كذب هذا النبي صلى الله عليه وسلم ثم عرج به إلى السماء الرابعة سماء أفراد بان تبني جبريل باسقون إيه أنا لقفره يا حال يوكما طيوة جبريل يا قرص على محمد ما الله فرين درها سوى دوادة يا الله بحي فإذا أنا بإدريس فإذا أنا بإدريس عليه الصلاة والسلام فرحب به ودعا لي بخير قال الله عز وجل ورفعناه مكانا عليا نبي حد آيات داسو أخري مكو ترمامي إدريس بانكو بحنين نبي لا إدريس وأن السلامي ويسوى دوية خير بيقود عليه وما دارنا أبو بشاري فويد يسري بولي كد النبي صلى الله عليه وسلم ورفعناه مكان علي من عليه وامحي واستمد أفراغه فديوي مكان كعليا الله سيدي ما سيدي مريوي سمعي سنات بالتالي انت وكلا لما ري وحالبو بحي فإذا أنا بهارون نبي الله هارون ونبي موسى والكيا هارون عمران بالغو بحي فرحب بي ودعا لي بخير هارون ويسود وانو السلامي خير بيبدع لي وان رافيه ثم عرج بنا الى السماء السادسة سوى اللي حد جبريل هم لغفره يري كما تهال يري والله هو رئيس تور كدب نبي هو لغفره جبريل ويسوق الى السماء اللي حد بقلين فإذا أنا بموسى عليه الصلاة والسلام نبي الله موسى جوه سوى اللي حد وهلكوا إبراهيم هارون وأخوه سيا لحد وحيك الهيستان يشنات فرحب بي ودعا لي بخير آدم يدعي يسود ويبود
طيب نبي خليل موسى مركان ساوداف انت ادعي اسودوي ان ضافين نقاقي يقول صلى الله عليه وسلم فلما تجاوزت بكى فقيل له ما يبكيك قال ابكي لان غلاما بعث بعدي يدخل جنة من امته اكثر مما يدخلها مما يدخلها من امتي حيوحا له ايه ما كان ضافين دروا جدي ينام موسى برر اسلا جدي وقوي حالي موسى محاكو هالي حيوحا اذا ولا يابنا يقول ايه ويل انا يقدم بيه الله بدري يا جن امتي سجنه وحاكيك اللي بوري داد اد فربضان يا خلق الف ربضان او كبضان امتها انا جنة امتها امتها انت قليس امتي سيئة بضان بور او دادك جنة فقل يا عركواء ummada yana wax yar ba ka galay marka ummada jannada ka galayso ummadiisa iyo kuwa kuwa ummada ka galahay waxa badan buuro ku sa badan saasan marka loo yahay hayd dheera ba socda thumma urija bina ila samaa'i sabi'a bali wa fadl rabbi bihinuku doono siine danaha la garalay laga dhaqaq waxa loo tagay ayadoo sidaa tahay farax inuu ayaa soo dagala in darajada weyn ee dhaaftay umadiisa uu leeyahay ba suurtagal ah laakiin wax xaqda iyo xasada iyo dhawma ma jiraa waxa uu garanayso sidoo oo la tiray nabi ilaah maxamed markii salaam loo soo diibay min uga ku qaba kula talaha inuu mutaa booyo maye hal yelan ku tiri maay marka talada bixiyay iyo goob boos booska istaagay bal garanaysa manzilada ay anbiyaadu ka joogan ilaahay subxanahu wa ta'ala tiis فاستفتح جبريل سماوات الضباط هم الله يفرع الله سيدو كرال المري مركي الله فري فإذا أنا بإبراهيم مسجد ظهر إلى البيت المعمور وإذا هو يدخل كل يوم 70,000 ملك لا يعودون إليه سماوات الضباط مركي الله فري والله بحي سألو الله بحي إبراهيم بحي بحي نبي إبراهيم وكتير سن البيت المعمور القرآن كالغو الشهدي سورة الطور لغو الشهدي ay ku dhigay waxa soo gudirsan yahay beedka asaga maal Allah keenay waxa ku tukay 70,000 oo malaa'ig oo dibdib ugu soo noqonay dad babalan iyo dowladle intaas maleen ba ku nool waxa ka soconaya maalinki ilaa xalqiga abuuray ay beedka la dhisay ilaa maalinki adduunka u dambeysay iyo siisiba 70,000 oo malaa'ig ba ku tukay ugu soo noqonay wa xalqun talaa وخلق انت الله وملائكته هدو وردها كقبضت وجاء والملك وجاء ربك والملك صفا صفا خلق صف بشري جني انسي اه وانت ون لين لمور الجو ما يفسو عيدا فديا سماوات كواد مالين سماوات مركب حقوق الرئيبية اللي يقانو سدرة المنتهى ثم ذي ربي إلى سدرة المنتهى قد قيثة قد كي الله يقال سدرة المنتهى حقا لله أدب النبي صلى الله عليه وسلم روايته ثم عرج بي حتى ظهرت لمستوى أسمع فيه صريف الأقلام نبي كربا ليس غريب إلى أن قاره اللي يجيب المال عن مقلة يقارن كده أوقس قال إنك وراغان وقر هاي إما قادر فيها ولها صنف وحد إلها هم الوحو كتبال لها أقلام تلك وقر هاي شقف جارتها عن مقلة هاي قال دواري نبي صلى الله عليه وسلم أقلامتي أكتب لي فكتب ما هو كان إلى يوم القيامة قلم كوف القرى إلى أن مقرب النبي صلى الله عليه وسلم يعني بوس كاسن تقول هل كاسر استاذي بعض الوالد وحشة بكى أكا مكى مرة يان إن جبريل يقول يا نوح كما دار فكر ما منا إلا لهم مقام معلوم هل كهذا نضفه وانقبنا إياه لكن محمد أبوك صعود إلى ما يشرب بقوته لا يستكت ومستوى كم قشاء قلم كده واقس طيب من النبي صلى الله عليه وسلم مركا هل كان مركا أنت جاي وإذا وجيت كي سدري النبي تلمامها يا جيت كابر عليني يوسف إذا ورقها مثل الفيلة مثل آذان الفيلة مريدك أن يوسف كلمة دارون على أنت أنت عازل لك بالبلاغ أنت مريدك ما صفوي وان درف بن اول بحيي علم فلات واذا ثمر وكالقلال من هذولا اشون بن مدونكيس
وشو انت لو دري بل لا تايب. فلما غشيها من أمر الله ما غشي تغيرت فما أحد من خلق الله يستطيع أن ينعتها من حسنها صلى الله عليه وسلم. هل كان مكي مرس اسبدل باقول عابي سيدة منتها إذ يغشى السدرة ما يغشى نور إيو بالي ذهب إيو ملائك شمرويد يا ولف ورقيت يتبقى عادة ما نعم مركة دمركة نور كذا ولا في روما أيضا انت اسبدل شيء أمرك إلهي باقبتي اسبدل شيء خوف خلقي إلهي كما ينتوفر يتلمانك رأي ما يجرمه اللي ايش وحي وحي تلمان تامرك اوضا يوحق ارد ستوسع لكن هذا برق ايه نور ايه هلاع ايه ولع ايه وحقصه كيان نور بان اركا يمت تيشتاج نور بان اركا يمت تيشتاج اللي وحمت اللي انا كرتدي. طيب فاوحى الله الي ما اوحى ففرض علي 50 صلاة في كل يوم والليلة. هل كان مكان لما يسدر امتاه لتانية وشنقد قال انك عند دقي سنة وعند دقي سنة أي ربي وحي الله رسول توسع مباشرة رحم الله وواسطة مجران هذا الكي إلهي رسول توسع ونبع ونبع إلهي ربي وحي لما أوحى مرقاس ينفر ذا كنتم سلالات وهذين كسير ما يكتل تكري نبع واسوقات إبراهيم بصامري يا كيف ذا موسو إيمي ولا مع سلالات وما إلا مالك ولا سيمري من موسى مكة فنزلت إلى موسى فقال ما فرض الله ربك على أمتك قلت 50 صلاة قال ارجع إلى ربك فاسأله التخفيف فإن أمتك لا يطيقون ذلك فإني قد بلوت وعالجت بني إسرائيل أشد المعالجة. وحولي ربي أمكوكوسة وحيد وكسوس هاري صلاة ما يقع كنتم أو أمتك إذا سارا حول ربي أكون قوة إلهي وغفور رحيم يمحو الله ما يشاء ويثبت ويهيه وحال ويدي ستا إلا راخة في فيه لغا دمه إيه قوير بريقة قوير محايا إليه يعروح عن إن دولان كسو الرفاري أو لسه هالقمي أو فروه يقصه مرحين ريبر إسرائيل وانا أقام نابوت سيل المجرب ولا تسأل الطبيعي مجرب بقى أنا هو سوى تجربي بشر كوه دوكا اللي يجري أولو لغي أميري كفحوا بنايه كان عمر بيرايين سيدا حد يقارك عبدية ولبا صادرت المدى هذا كرم ليس سلامان كنتم كيه نقول إلهي خفيف الدين خير الناس. طيب مركب ريوه النبي صلى الله عليه وسلم فرجعت إلى ربي ربي إذا كل لابت مركب جميل لم يشيها يروح هري ملكو هري أما صدير المنتهى بمرأيت فوشي سيشن بريف فوشي بكجريكو هري أما ملكو لكو هري نبي محمد وصعد كآد وحيودن بيهم صلاة ضرائيهم الله طيب سأنت عم ماهين انت عم برحينا. طيب فقلت يا رب خفف على أمتي فحط عني 5 فرجعت إلى موسى إله أمتي يقفوا ذيب ويسر الله كنا كان ما أوداني ساسو نبي موسى إيشي أنوى إليك أمتي يقفوا ذيب كنتم بالقوي أفطني شن شن بالقوي جاء عفوا شن بالقوي أفرتني شبه صحاب فرجعت إلى موسى موسى نبي كسو الله تبو نبي كليه فلم أزل أرجع بين ربي وموسى ويحط عني 5 نبي موسى إلى ما بحيبه موسى كالله إلى كل نقو موسى وعليا سأنا أقول نقونا إلى موسى إلى ما بحيبه وكل ما شل يقدم هاي شل يقدم يا وحال قولي أفرتني شبه كر لطور وحصوها لي شن صلاة وطلمان تاي ستانا. مركب الدنبيسي يا هذا لكم صلى الله عليه وسلم ما قلنا من الغلي سقال قروي ها سقال قروي لو أفرت يشان من شانه سقال جير بنا بيقول كل لابت موسى إله كل لابت سبحانه وتعالى ويدي سر أمد الله فضي أو صلى الله قيد الله قدمه. مركب الدنبيسي حتى موسى حسين اشتاقي شان تلبت الكدواء ونستهي لبئيه صدحيه هل يصور ربي إله بكل نخو نعم حوري صلى الله عليه وسلم وان حشونا يا بوت إلهي لا إن بدن كل الله بتوء السلال جربان كل الله بتوء حتى كدن بي انتان إيمان سن بركي سن بلنقن ماي موسى وخير الله كسي شنطة صماء وان لتوان إيمان سن
إلهي وانك حسابه انت كبرا من مغنك رب. فلم أزل أرجع بين ربي تبارك وتعالى وبين موسى حتى قال يا محمد إنهن خمس صلوات كل يوم وليلة لكل صلاة عشر فذلك خمسون صلاة ومن هم بحسنة فلم يعملها كتبت له حسنة ومن فإن عملها كتبت له عشرة ومن هم بسيئة فلم يعملها لم تكتب شيئا فإن عملها كتبت سيئة واحدة. قال فنزلت حتى انتهيت إلى موسى فأخبرته فقال ارجع إلى ربك فاسأل التخفيف. قال رسول الله قد رجعت إلى ربي حتى استحييت منه. لا يبدل القول ديالي شنتاس إيمان محمد وقال لك يبدل المهي ارجعوا دمينا ومسلمين أبو رسول الله مع السلام عليك ضي شنتي من يساس ونسو التقي رواية الوحيرة ولكن أرضى وأسلم شنتنا كوقا عيانا وموسو ونهو جانسن. فناداني مناد قد مضيت فريضتي وخففت عن عبادي فرق جساسا كوب آمي الضمير وانك خفي أفرتني الشنبا وانك قادم عاري كنت من لقوة جبيالي وأفرتني الشن لقوة وشن لقوة صور ربي وانا أكبرن بالوطري. حديث قصة عبد الرقاب كاس اسكو وحرها هي انت بلو وحر اسكونا من حديث رب الله اسكونا من حديث أنس ومن حديث عبد الله بن عباس ومن حديث ابن عمر ومن حديث عمر ومن حديث علي حديث ربي إلى صدنا أيها كسرون. لكن قصة أود رقاب كاس أنت بنا وحنا كسر قامي صحيح مسلم أيها كسر قامي. سير موقت مركا النبي الله محمد صلى الله عليه وسلم عليه في تري منزل أن هرتين لتين بتري إلى وكل واحد من وكم قال قال أنت شنقديس بحلو قراي مقادير تق قري صحابتنا وحسو خلافين نوم نحمل هذه انت الهي ما اركو انها مصاري مثل مصاري عائسة يا عبد الله بن مسعود وان كي يجري وحي بيجري نوم نحمل ما هذه انت الهي ما ارك لكن جبريل بو اركي او لح بقوله قرباب كدو لهي او دوكو كامرا بكا قرن هي او قابك ربو ابو ريئة طيب اي غبي ما ارك عاشرة وان كي يجري ابن عباس أصور الروايات بكسرة مطلقة ومقيدة مروا حوليه النوم نحن إلى هذين كواء أركي روايانا وحوليه النائه وحكو أركي بقلبي مرتين بفؤادي مرتين قلبي يوكو أركي إلهي لم يحملك أركتيه شيء قلبي يوكو أركي. لكن سيدان هم نوحاو ويقيا معها ربي المؤمنين توا أركي دوران. طيب تلقى الله هو رؤية في الدنيا النائه محمد ما أركي وتلقى الله ما أهمد آخره اي انبياء الرسول في مؤمنين ولا هي الماء تنادونك سلف قرايو كرعسن ارنت ايدا اي بدل صفتين عائشة يا عبد الله مسعود بدل صفتين ابن عباس يا غيركي. قوله تعالى وما جعل الرؤيا التي اريناك الا فتنة للناس والشجرة الملعونة في القرآن مركو فصيل ابن عباس في صحيح البخاري وفي صحيح ابن حبان وغيرهما وحوله وحي هيد هي رؤيا عين وحوله وحي هيد ان دهن عالية تقانان بو نبي وكو اركي وحيا بغان الله تسي قلب دي من ما اهين وحيا بغان الله تسي رواية مكورة اسمه محمد او من عباس كسفقا بقلبي وكو اركي بفعادي وكو اركي مسلم باسوسا في صحيح وحاك الاسوسا الترمذي هي غير كوب نسائي ابن جرير الطبري في التفسير ابن ابي عاصم في سنة ابن خزيمة وغير كتب وهي رواية صحيحة ما رب لنا كل سلموي ما دام مسلم بيكدرته مرمى ملا. طيب رد السلف بقار كتب سيد ابن جرير الطبري ابن خزيمة وحو كنت تقول رواية انه محن هبين كان نهر ربي صاري وحاكلوا قبل اي مرة ابو الحسن الاشعري وحاكلوا قبل كنت تقول الأيام اللي ما خلوا يدي في فتاويح وما ينحى هذين كإله بصوارك. حافظ من حجر يحافظ من كثير ابن تيمية يكل إلى ذهب لما أنتم حسوك هيا مسألة خلافين بين السلف والخلف سيدا اللي بنينا الحوي إلا إطلاقه رؤية مطلقة إطلاقه وأحل نحنبل به جري رأى ربه تابنو هذه الكو قيدو رأى بالفؤاد بقلب سيدنا عباس وقيدين واصح هذا اللي أقدره هو صح.
لكن إلا رأى بعين رأسه إلا هذا سلف بلوك الوديدي فقا يركع تلمان الميت وحاك الأمر أي سلف كوكاها اللان نبي محمد صلى الله عليه وسلم كأسر لدي الميت من روحه يسبس الله سيقى رسوله سيجده ورسوله برتي سفر ديا أي روح الله سيقى لي ويحاصو معجزالة إيا كرامات إيا آيات أي لسو كلمت لونا وحيودي مساء جسد كيسي الروح يسي ووجراء مناما بحجرة يقضة بلوسي قادي سوى حي أو سيجده أي معلفين يسي مع رسول الله سيقى هو يقول حكومتها لا يابا يسلي الموقت محايا يلي حديث كان سواء آخر ميضا كتوسها يابا إن نبي الله محمد ذاته يجسد كيسي أصابه ولا صعب لا سيقاتي محايا يلي من روح روح براق فليس من روح ملتا ينبع براقه دين سبب دليسة قايد كان ماشا ربك يلي روح باف فلي سير راجحة السلف قبل يذينا قرآن كان كعد حديثنا أفضل أن تحاول نبي الله محمد إن بالروح وجسده يقضى اللوصي قاضي إن يقضى اللوصي قاضي السجل لقصي قاضي وحافظ حديثها بين ما أنا بين اليقضايا والنائم أروا ولقم إنه السجل لإيمد جميل بسودة وابل قاضي وسجل جايد بالله صاري مركب كوبل أرمت وحالغي أنكرا قوله تعالى أسرى بعبده ليلا سبحان الذي أسرى بالروح عبده لمده محالي سبحان الذي أسرى بعبده أدوك المحبك وليها جسد إيداتي روحك كوليها مدوها بيت ربي عضين لها هذه الروح بس أيتها أما المنام أيتها ربي مدهن سبحان الذي أسرى بعبده ليلة مدهن طيب طاوة مدوك لبات مد اللبات كتوسة سنين محمد ذاتي جسد كيسي الروح سأصور رميسة الله سيقى ليحاول تكذيب كأي بولية كفار قريش هذا مركا هو أضيفت وحاليا بقى كل رياضيين عاودن بسموات كوريبس وحاليا بقى أنا سيد مي جود وشبا وحاليا أنت كعود وشميرة يستأذن ويد أبوك بعد ويد هذا رياض منام كا وحياه بام بالقارك هذا الرياض ما ينحلو أركي وحلا تسأي كيسو جيف الرياض منام أيتها كفار قريش ميسن بيريين لا ميسن يابين بل بعض الروايات الصحيحة ويتلمانها إن المسلمين تقاركوض وردكوا الرسول كالرمويي مركوا النبي يروا على إسيق علي هل كان بالله يلبوني بيت المقدس بالله يجي وعلى يلبفتي صلاة الدبات بانتري إلهي الله سبحانه وتعالى إيش وحيالي إلهي الدينية يتقدموا قالبين ارتدوا بعدما أسلموا معاك يعني وحيقانوا وين عقل وين مسكحوا لحمد أي كينوين إن روح من آدم أنت إلا ببوبيها كغسي قادة بيت المقدس أقول لأبر الله سعر لكي هذا اللي ببطو سموات دراب كركة لكي مدد جابل فيه هذا اللي سعر لياكم بريم كده قال الله لكن إن بن آدم أو بشر حتى يدوكم ما توحين كده كرامت زيان روح مركو جيفة وريانه وحكا سوك الرياضة داي وعاد خير هو دربابل الدولاي waxaa xiriir aad wax ka soo lagu urta dibada minba wax ku karaa insa jirinta toori gal madax ka isdaag qow ka tur iska taaganta waxaa kaga riyoon dadkii oo yaa oo dhaqaaqila wax baa ma fikir riyoon toori gal xuduud malaha sidooba sheedaha buu ka helay meel daran balaga toori hadan baadar wax dib u soo laakiin riyo cidna ma inkirteen kufar qoys ma inkireen min islaamay baan ku ridayeen marka halka waxaa ku cad inuu ay tahay ay tahay mucjiso nabi maxamed uu soo jeeda in la kaxeeyo macal jasadii oo ruuxii la sii qad talabaad saxaabada marka la weydiinayo nin inkirsanay maxaa ruuxii uu rabbi ku arkay manaama majiraan suuraxada iyo saxaabada iyo rasuulsho dhan iyo awriyada ilaah subhanahu wa ta'ala laga yimaa manaama ku aragto hayt rabbi fi ahsan sura ee saxaabadu waxay ka marmahayaan nabiga uu soo jeeda oo jasadkiisa indhihiisa labadan indhood ma faareeyo wax laga murmaayo ee ruyatu maraami rabbi lagu arkay saxaabada kama muraasano sheekh ruseyn muslimiya kitabtiisa uu ku qorayna banaanta taayada ee tii ahayd waxaad ogaataan inta nooshina adduunka joogtaan rabbigin arki maysaan ilaa aad geeriyootaan baa weynta laga murmaayo
إيه لله نبي محمد فضيلة خاصة إيه معجزة خاصة إيه آيات خاصة ما أقول لكم قرطان إن أسوي كريج هذين كرب وصارك مسلمين تكانوا من معكتاي رجال المرك رجال المرك وكذا تاسوي أركيدا جديد لا مر ماي معها تنكلم معه سيادة عائشة مركو ودي مسروق إيه عائشة وهي نبي محمد هذين كلب المهربين مصارك وارجعني ويجريتي أردت بأذ ويرسيت ولا يرتي مركاسة تابعيك عنانتي وبيها كرعبي لكن ما يدي دماء رؤية المنام إلي جرت حتى كميسة كل الله تمدى يدا أما حديدين فهيتانا كمر ميسة مركاسة حبيبي جرت أنك يا نبي محمد باقي ناس هذين كاسوا ربي ناس ساري فقد أعلم الفرية وحاكرة كتوسها يا إن نبي سوجي دي ستو سنة هذين كاو لكن يسير الله سيقى يجسد كيسي وما جعل الرؤية التي أريناك إلا فتة للناس وشجرة المنعوات في القرآن مكي في صحيح البخاري بن حبان وابن عباس فسري وحوري هي الرؤية عين أريها رسول الله صلى الله عليه وسلم ليلة أسري به وما جعل الرؤية التي أريناك إلا فتنة تنبلي هذا منامك أما الرؤيتها أما أنه هل كان جواه الرؤية التي سيقى لأيتها نقول في الدنيا من الدين وغابحين أهلا غريب سلام معها أهلا يا أبي الله فجعنا معها تفجع كان يصير عقوش البشر كويس القلق الروحاوي منك اللي يبدو تدرس ما لنا فيه لكن تلك قارك هذا هدول اللي جوا لقام بلغي يابا لقام الله بلغي يابا ديار الحوية السنية ماشي دمك بحده بالحق عمي الحوية السنية بيقول ده هانوا عركوا آلي منك اللي يغا دكتور القلعة جي ايه تحقيقين دائما الحوليه وحاوانو ان اركانو ليه حظ الشيطان كان روح كجر هدل لقبحي انو دور كربا ماشي موت واحد بقت يا فدي واحد أصلا نين محل واقر لقد جي لقد بحية هديك أصدق قوم لقد بحية شيء أصلا نين في لقد بحية يبود يلا جزاره إنه فضاقة تيجي كرب بحية كرب مدام لكن بلقي كأنه بمنها وش على لقد بحية أصلا وأنا كرب منها أول قلت لي سأنا كرب منها أو خصوص كتاب وتحقون عالم حين مر روحان مقطع هذه قال كان لقصة من التشريح لقصة من أيه ومنها أو لقصة أرابتها شهدان كي يدك الله رس علاج كيريس إمشي ليس لقاب بحيه إيه أنت بدي بتي أصعر يسمع لكن يهل كرم رواية هاي من كيف يهل كرم مرك أرين لبيني كرم ماها طيب هذا مرك أي سنة أي سجيد هي موقال عادة سنهين ومدى قارك كمر الدودين كفار غوش مدين سن مدى اللبان وحاكوتو سهية إن نبي صلى الله عليه وسلم قال يجي بيت المقدس أو صلى لابد أو يروحوا بريستي أروت عيوب بدل مكو من كسوة لسيق على رجلي في لسيق على مرام هلا سيق عليه ما شيء ما دافع وإلا شيء ما شيء لقسي قال ذهاب يرجع لها ذهاب إياه وإلا لكن نف يروح لسيق على مرام هل كده تاجن تقولي ودي بتاع على أقل يقول يروح على سيق عليه مركو دم بس حديث كان هو ختم هاي وتوسع يمسون الناس هاي طيب حديث يحاول حديث ابن عباس لما كان الليلة أسر يبي نعم حديث ليه هاي سمعت الرسول الله صلى الله عليه وسلم ابن عباس ولا يقول لما كان الليلة أسر يبي فضعت قضعت بأمره مركي أنت أنا من قصة الله ثم أصبحت بمكة فضعت بأمري أرنت إذن الله فجعبه وأنا لا أمك هذي محابه كفار قريش وحي يروا صدري يا آيات الله تاني يا وحنا بعيدون وروح اسكير عليه كحنا غصنا أو تكذيبنا هي أو رسول كذبي أو نفتوك يعني هدوء ده حاله بال لا يسيق هذه ملك بائين جايب بالإنسان حق الرب يقيم إنت أصلا ما موس يا شرف يا بركة يا معجزات بالله مري هذا هو رسول الله بتي برتي من جوا وين كان بري محل صني ماشي وران تاني كفار قريش بيل كيف بيستجع يا ما يمهرو المخوة يبني أرمت يجبان آد أول بارين أما كاد بيقول نقط فجع وعرفت أن الناس مكذبية فقعدت معتزلا حزينا بحان أغالي بوري إن ددكو إبينين دهار كيوي وكفار قريش إيوه إنت ما وكيو على القبيل الدين تسوق الآن إيا ددك قاكي إسلامي مركا غاركوت مركا بركوت نبو حان أغالي ومكا أرمتا عن شرحان شيئا إلا إبينين دهار ما يمكن أول بحاري انت اسكت دقائق وحاس كفر اسميل قيس اه فقعت معتزلا حزينا قولي ما رب حميل قولي اه يا اسكفر استان والبارسن وفكر هاي
أيها وحي سومري فمر عدو الله رجال ليش رب الحكومة لا لو يدمره ويركب عليه منك يدرك أو خير درع فرعون هذه الأمة أيها مرد سومري عدو الله فجاء فجلس إليه فقال له كالمستازي هل كان من شيء يا محمد طيب مشيدان بس نوح يتلو وحوش يغسو نبي محمد كسو بحو فردية كل يقولون فردية أول بها سوى فكر هاي أولي أرنت محاكو سميسا إلا هو معجزة ربي يفرد وحكام باتنا لما قرر كرم أبدا حوش الله دري وطنهي انتو الله ربي الله سوفرست يقول محمد وحش بدل المجرى محا عصب حرك حق ربي يا محاكو سوكر لي وهو مركا فولي كالمستازي جزجزوي نبي كو عيارها يا فقال رسول الله صلى الله عليه وسلم نعم ها وحبا عصب أرنبا عصب قال وما هو قال إنه أسري بي الليلة فقال إلى أين لأن عربية لغاية فهو الموقت لنك لو رمزيها يكوها يقرأي المرام بي سكرات كماعة إسراء هدين لشيء يصعد هذا من قرنية ذات يجسم صعود بقاقه من قرنية من نفتها لسيقها بي من رغم لسيقها بي مجفتي سعمس لغاية عربية بي نقرأي شفاها يجي سؤالك وابا حالا اللي يقبلني نعامي حقيا اللي يقوله اللي يقوله ما يشم بسيها هيا أما أقول لها أنتم متكلمة سكرات كا وساس يقوله اللي سنية فقال إلى أين حقيا اللي يقوله أورو اللي مدعي فقال إلى بيت المقدس بيت المقدس بقى اللي يقوله وكان سوري ثم أصبحت بين ظهرانينا يحفونها يا هدر قلوب كلي وفي عنتها مكة الغاسي قال بيت المقدس بين الوديين مضح حميه لكن هذا لما نحرى يضع أنا بوجه جوجه مكة وهو كبري قرحهم مكة فقصة بحي صلاة الصبح يتكتو أما صلاة الصبح ما هذا كبري العظيم إلا ركعتين قبل طلوع الشمس وقبل الغرم يقول تغنجر يا مسلا راجحها هوي حتى قبل فرض الصلوات على يتحال وياب المركو كبري المكان كبري وياب نبي صلى الله عليه وسلم قال نعم ها فلم يرى أنه يكذبه مخافة أن يجحده الحديث إذا دعا قومه إليه جبريل أبو جهل خائن ووي وكارتلع هذا نبي محمد أمرك وأمه جنوب واحد تقديم بين حولها عقلك وابدع وأساسي آهيبه مرة ما إنه الدرسي الرسول كسل على الدرسي إنه بينه أنت إنه دي الدنيا مرة وكبقى هيا حد هدوب بالأول والأول في نغتك وحبك مجران واتسق بحلو واتخففتي وليك لدم هدوب بيحكا بقى هيا نبي هدوب بيحام أرغنو ممكن عينك صور وقرأسك كي يرى وبالك هلا كده بيس ويرى هذا يوكبقى نبي وقد فره ويرى ما أرغو حسيس ما كان نبي يحر مقروجيه وحباب مكة خلاف إيه ديديه هنا مجنن فقال أرأيت إن دعوت قومك تحدثهم ما حدثني حلو نبي محمد هدان طلقة كوير أو قريش قبل إيه وين البركة عن سبوك هنا صغير إعرابة هدان كريب المؤشي ليسا قصة إيش يكتي حورة ونبي الله يخلع يعب ونفر مقصة عريزوما ساسو الربازو كارتو وين بمليها يعب إلا هدي كل جاي كل كات أصلاً بعفر قرصان أو مرة صار لي مرة ملح قرصان لكن أشعب كيو وحما قرأت لي يقولي بقرح قاعد يجري إلا كهال ربع طيب فقال صلى الله عليه وسلم نعم هذا وحق وحي وان شيء رأب كل شيء مجرم كذا أويك عذرا ذكر فقال أبو جهل هل يا معشر بني كعب ورسك صباحا وأوري بمبقت طيب بامبو الدري دري بامبو في خلق ودن بسكوه ويحن الجوي إلا مكة كعبات بها الجياع مسايل كبه الله فردية وعلى كبير حياء وعمال سوق وعمال مجالستي يفرديه يكبوتك يفرد خدرك ودن بالغة سياعي كل جيبا الليلين أبو جهل ينوي ماشي فردين بالليل فانتفضت إليه المجالس فردي ودن بالغة سودني والغة سودني ننك خدوه هاي ننك هل هاي ننك قصة شيء كله والغة سودني محاي يمت أهرين وين باتمد هذه إن بالله إن قمسة آياتي
وجاءوا إليه حتى جلسوا إليهما وإيما دين خلقه بايمد يقريش ودر إلى نبي محمد الله صفر سي أبو جهل فقال يا محمد حدث قومك بما حدثني تلك وحوشكتا وارك هدايا بيشك وشك بود فقال صلى الله عليه وسلم إني أصلي بي الليلة فقالوا إلى أين نبي محمد صلى الله عليه وسلم بوق ما مروا حالي حق قال قوس يا قاضي ما جيفتي مسوي جيدي مريئين ملا أصلي فهمايا أرجع فهمايا وقريش من عربي بلسان عربي من أبو الله يا طيب قال إلى بيت المقدس قالوا ثم أصبحت بين ظهرانينا حد من في بيت المقدس ود الميل وجاي أتكسر الله بتي أي واحد ما كتبوا بري قال نعم قال فمن بين مصفق ومن بين واضع يده على رأسه متعجم الكذب خلقي وحلوك لباي ميلة صعبات رفت إنا لله وإنا إجابة إلا أنت أقدر ما ينزلني وإيه إيه من الحق بصلا إيه من أفكتنا عوضوها إيه من الحق بصلا نغلين من حتى إلاله وأبعي خطامره فمن بين مصفق من صعبية وصلها إلى هذا يمنح قرصو بقاقة بين قدين مكة لغاسي قاضي بيت المقدس بالغو جاي والغو فعلي هدر قحوة يروي وكرقو بري أنا واللي إحنا ما هو بسيس عنجر وصيس عنجر ما لحال قرصتي متعجبا للكذب زعم برد إن عباس مركز تقول لي يا بني البنت ما شلقو شاك وحاول النبغو شاك هي المعجزات كيف عيواتين البنتة مركز مكتع بيوب الدولة من بيت الأورية من دردرية من ملحة قبل سنة أولا كان أقاق انت أنا وإنت الرأيين هيني كا أبو الجهل هل كان جانس مقارحي طيب مركز سفحالة وروا ورنت أنه قال ياعين ما الامتحان نظرت من هو يجيب يسواد أصلا لقور سواي ما الامتحان وحيبه وهل تستطيع أن تنعت لنا المسجد ما أودا إلى المساعد كالنوصي في سوة المانت مسجد بيت المقدس إلى المانت ما أودا لنا المحمد أوتر أساس وقعي إنت صداقات بلي إنت سأل باب بلي من كاس أجير حقا قيت بك غي الله ما تلمان كرتا وحيبه يوقي من كل وفقية كبير ما يمحي ولي جينو سن بيت المقدس التقين الله سعدان ولي جينو سن بيت المقدس أرق وانا حتى أودا وانا بوقي مركو حالي ما أود ذات المان في عنا الكب حسب بيت المقدس مساعد كاسقة وفي القوم لمن كان صعب ضبان يا حكوتي لمن حق بسنة أفضل الضبعي من قد سافر إلى ذلك البلد وراء المسجد أبو أنا كجرة لما خبر أود المرنة كجرة أول يقان بيت المقدس أول يقان مساعد كان حرحة القرنية لما الامتحان كان قالي كرا كجرة ضايل فقال رسول الله فذهبت أنعت فما زلت أنعت حتى التبس علي بعض نعتي فجاء بالمسجد وأنا أنظر حتى وضع دون دار عقيله طيب من هذا الامتحان هذه موقت وحبا قرم مايانا موقت وكلان عام وإيه نبي حيو مركو حامد الله وإن أنت المامة مساتك حتى وحاس ودقان نبي مركو نوس قلت لك قلوا الامتحان دون فالك اسكسي فيري هذه الميال اللي قدر وحسوق اللي هذا حقاً كسوقات افتين ما تلا سوقات انت هذا الشوق قولك قرع ما افتوضاقا قرطة موقت هذا هو اللي قلت امتحان الآن مسمتها كربات كفيرنا وحقوق ورنبات آخرية لمبرا فيسونا وحفيس كرفتين شلات فيرنا وافلا ليس نجم واسك سعوه ولا سيقه لواه تكذبون سعلي تحلقا بفروت حالويا الله يوسو كنت لقلين بامتحان بقلت دونتاي بلاس كفيري لكن ربي ما جوه حق قرصوري كوا بوقا يمن حق رسان هاي رسول قبل ربوة بي مسائل كان ربي حيوه انتو صوفوا جينا لك يا نمك واركي سبا هذي كان سوى برتي سكوية الله يا صورة شاشة بالله ولو داري كرا تلفزيون بالله داري سي سبا بيت المقدس مركو واحد وضم وحن نغنية الله يفهم نغنية طيب ليه في مركو حامد الله انا انت المامي واساس واساس الباب كاس بلي لان كاس اسي جيل انت سو جيت باكو تال وعنا بالله مركو ودن بيسان بميغر يا حيوه ايقب نغيب نغيب وحوا حد يفولي تلمان ما سيحواي حتى يلتبس علي بعض النعت تلمانيه بركوت ينصف عنص ويعيره مركز وكل عمبيه إلي فشل انت الأمر للوقت عيلنك إلهي مرة بجاي المهيان وإما جند اللهم الغالبون وإن فرج دقدق ربك ينوي إلهي ذاك الجواب سبحانه وتعالى
فجيء بالمسجد مسايك النار الله سوقه ديتم تنام محتر في مكسو أسكت نبالة كني أبو أركا يلمح وفتابو عادر هالك واقع جيس كيسي كلا كان تعالى لواك زبا أسكت نبالة فرصة كثير أسكت نبالة سوقه وحالة كوني دور الدار عقيل عقيل نبي طالب ونمح حي مدارة جوري جيسي دارت بنان كذل الله سوقه برت نبالة بيب كوشي غاية أيضا ما أركان دوات كفار قريش ما أركت طيب لن يقش بلسيي إلهي بوقشه على النبي حتى فلو تعالى وفرسنية لكن أيضا ما أركان انت نبي كقر صونته وبنبس في عمة المام حتى من يقول لي أركان ورتاقا سيبس كتنا دي مبات اللام وبرتا تعالى بموقت من حقا تكلي وريد من حقا تكلي وريد وعدا وكو عديه هذه الله دونه ودقاكم معي كوبر من عمل يسو الدين من كنت نبي يا الله يسو الدين هذا هو الله يريد واسكول أمات بوها كورا مكلا وعلى خاطئة دل دونه فهي لها بكرين مقدار أصلا دم بالك لبابين ولا زعين طيب سانقاف بطلمان انت رسول الله عليك سانقاف بقر رودي لا يحبكم معه والله يلو انت أتكوك انقرتا ما هو النبي تكني سلاة الكسوف وتكني أسوه تكني يا جنة يا نار تي لسوق على تمثيل بسم الله تنبي الأوركين جنة يا نار تبا الأوركين ومرة جنة يقول لها عاي ويسكو دعين الله ما كسوقاته مرة كسوقاته تمير ويحل لمدة نارتنا وكسو عري بيك غير كل كده أمضي ربي وقال ربي وقلت لقوة تساية أوامرك حجاب كسارية موزة سكرة تعباني كبار قريش وقلت بدايو حجاب كباسة فمكا دوران قال لما أسارم عبارك المهيان لما مكا أنت لما أنت تدمي فنعته وأنا أنظر إليه فقال القوم أما النعت فوالله لقد أصاب إليه أراك فشل الموقت ولا قرره انت حاجة كجران ترتم في السعودية وكهرب وحيدها تلمان صماء والله تلمان تحرفا بحرف بقوك يا ندي محمد مولي في بيت الله ما بس متين أما تلمان في بيت المقدس مسجد الأقصى حرفا بحرف بقوك يا ندي وما يسمينه هو يا مكاس ما يقدر رب الله وطاس دي ما يان انت هاي حقوقها تامة لخلي كوكا روهي حديثة مأساوة تلماني ايه عبدالينا يا إيه قصد وقصد عي السوجيه أولئك محمد ذاته يسجس كسل سيق هذه كفار قريش نوح يكد على من الدين أهيد أنا أنا الله سيق هذه حديث كمعنا عبدالله صور ينصو أخر يحاور ابن سائي في الكبرى وفي تفسيره في الكبرى من تفسير من أجل ابن أبي شيبة أحمد يجاء المقدسي يبزار يطبراني بصوص صاري في الكبير بيهق في الدلائل هي غير كل وانا حديث حسنة سنو شيئي حامل حجر سيدنا وصحيح يالي شاغل البائنة السلام صدح كل نباتي الكون محذل شاغ مقبل وصحيح يالي كل واسع على سيد الشيخين احنا شاكرنا في المسلم كسح يالي درسوا رمانت انت سكوية هذا وبالله توفيق.